نمک بز بلوچستان اینو ہفتہ نا دے حج دمئی سال ارا ہزار بیس چھارے بلوچستان ٹوڈیان اینو نا علاقائی احوالات تنما میزبان الیاس بلوچ حاضرے کیج پاکستانی فورسز زاک تم او زامرانٹی فوج کشی نا بنائے کرے نو واہم نسخانہ دبار وٹ مرمداری رسنگ تنے تربہ تو مچھا فورسز زاک ارا ایلم تو نوار مسی بندگے جبری لاپت کرے وقت کیا سٹے واپس بٹیر واشکان لاپت مروکا بندگ نا جون دو تمانے کوئٹہ جبری لاپت بندگا تا فاش کرنی کن لگو کا کیمپ پر جائے بلوچستان ٹی جبری گوئنگنگ او خلقہ تا دیا چھاپنا سلسلہ توننگے بلوچ جگ جہتی کمیٹی بلوچ وائس فار جسٹس اعلان کرین اور کے آصف رشید او سلمان بلوچ نا فاش کرنی کن 24 تاریخہ سوشل میڈیا کا مہم چلے فون شبیر مری سیاسی کارکن سے او استاد سے او دے زوتان زوت آجو کننگے بلوچستان نیشنل پارٹی دال بندینان اوگا مرو کا بجار خانہ فاش کرنے کے انتظامیہ تعاون کرنے کا قبائلی عمائدینات حیات جمعہ بلوچ حفاظت فاش کرنے کے بلوچ اسٹوڈنٹس فرنٹ کوئٹہ جامعہ بلوچستان نہ مالی بحران نہ ختم کرنے کن بلوچستان اسمبلی نہ مونگان دھرنائے تو جوائنٹ ایکشن کمیٹی نہ اعلان ہب دکی کوئٹہ فائرنگ و حادثہ تیٹی زال بلتو نوار مصیبندگ موتنا کو چیمس کوہلو ڈسٹرک ہیڈ کوارٹر اسپتال ٹی ہر وقت غیر حاضر رہیں گو کا عارضی غیر لوکل لیڈی میڈیکل آفیسر بھرتی کننگ نائن شاف کوئٹہ دبئی ویزا کن بلوچستان 28 ضلعے بلیک لسٹ قرار تننگانے تاجر برادری فارنوں کے تا بلوچستان تو زیادتی ہے بارخانہ تا رکنی روڈنا تعمیر زوتان زوت مطلب تو او مہم چلے فور نیشنل ڈیموکریٹک پارٹی نصیر آباد محکمہ اریگیشن نا مشین تا قیمت یا سامان تے دوزنگ نا انکشاف پنجگورٹی ننکان فیرنگ شہری پریشان مسور کوئٹہ ملازمات مستقل نہ کننگ نا خلاف وی ڈی اے ملازمات بلوچستان اسمبلی نا مونگان دھرنا تسور پنجگور سارا مان نا آس پاس نا دیہات آتے ٹی مسیتوان بجلی افق لس مخلوق نا شکایت لس ویلٹی لوکل مسافر بس او ویگناک تینا منمانیت کرایہ گاتے ودفین اور مکران کوسٹل ہائی وے غیر معیاری کنو یا سامان تا او صفائی نہ بھگتان نہ سببان ہوٹل مالکات جرمانہ کرنے گا لس ویلٹی ایرانی تیل نہ رسیفنگ او بہا کرنے گا پابند بلوچستان پنجاب گیس رسیفنگا والے ڈیر بکٹی نہ لس مخلوق گیسان محروم اور اسد اللہ بلوچ خزدار کی ٹکیتی بخال تاجران مسلک روپئی او اونا سامان دے لٹار سیندک پروجیکٹ ٹی چائنیز پاکستانی افسراک اسٹ اے لو تو اوار تمس لٹ پھل نہ بنائے کرے نور نیشنل پارٹی چاگی تربت ہنو کا ننکان ایف سی او ایلو فورسزاک میری کلا تٹی اراسیا چھاپ خلص ارا ایلوم سجاد او قدیر پارک لٹ کٹانگوڈ دزگیر کریر او لاپت کریر وقتس کے مونی اسٹے تاجل کریر ولی ایلو دا وقتس کا لاپت اے او تا خندن والا کبار نور کے اگر او تا ہنے نائے پھاش کتوس او جل کتوس تو اوک ڈی بلوچنا حد دا سی پے کے تفور وقتس کے بولان مچھان بدنامی زمان کاؤنٹر ٹیررزم ڈپارٹمنٹ سی ٹی ڈی نوش کی کلی جمال دینی نا رہنگو کا سنا پنیا ورنائے جبری لاپتہ کرین اور پارکی اوک مچھٹی ہوٹل سے اکارم کرے رہ او تینا ارانا اسٹنگا کمائے فوکا بندگ ہم اسک کی او دی لاپتہ کرے پنجگور لاپتہ مرو کا بندگنا جو اندو تمانے تفصیل نہ ردت من دے مونٹ لاپتہ مرو کا ارسلان اسلام نہ مارنا جو اندو تمانے پولیس نہ ردت او دے من دے مونٹ لاپتہ کرے سور واہم اونا جون واشکنا علاقہ پلنتا کان خننگانی کوئٹہ بلوچستان ٹی جبری گوئنگنگ او اوتا
खसिफिंग ना खिलाफ बरजा कैंपे पे 5,402 छिलो नोह दे पूरा मसक जुमाना दे कन इजहार यक जहती करो का तेटी जिता जिता तब कना मखलूक अबार सुर हब ट्रैक्टर ड्राइवर ए पार के उरागान ना चाहेंगो का बंदगा तबार करे कशार ओ कानगोड ओ दे मोतना गुआची करे नर्रार खाओ का शाहजान ना पिनर चाय सुनोर दुकी कोयल कानटी करोदना तमिंगान असे मजूर सनाउल्ला पिनी ओ मोतना गुआची मस के हरा पार अफगानिस्तान ना रहेंगो कसे कोई टटी जाल भूल चुना खनिंग ना वख्ता मोतना गुआची मसक उता खानदान वाला तारिदट ओ दे कोयटा क्रिश्चियन अस्पताल आहे सोर हराटी ओ डॉक्टर ना गफलत ना सबबान मौतना गुआची मसक वाहम ओ ना छुना जिंदे मसक